Bonjour Laure Kérouze. Bonjour. Alors, tu as commencé à dessiner en regardant la montagne de Béchare, où tu habitais enfant. مظبوط. أول رسماتي كان بفضل الطبيعة اللي كنت شايفتها وكنت عايشتها ببشري. من جبال وديان. Et ensuite, tu es venue faire une école d'art à Venise. Et tu y as rencontré l'amour et tu t'y es installée dans le Veneto. Et sans jamais perdre le lien avec le Liban, sans jamais perdre le lien avec et la littérature, l'art et ta famille là-bas. Est-ce que tu peux nous parler de comment tu as fait entre le Veneto et le Liban ce lien à travers ton travail et à travers les invitations des artistes? حتى لو أنا كنت سافرت وكنت عايشة بإيطاليا ودرست هون وبنيت عائلة هون بس بحس إنه بشري ولبنان ما كانوا بعاد عني فبروجياتي دايما كنت عم جرب إنه جيب تلاميذ أو أشخاص بعرفهم فنانين خصوصا من ضيعتي بشري نعمل مثل تبادل بين لبنان بين بشري وبين نيرفيزا دلا باتاليا يعني بين إيطاليا وبين لبنان تعيشوا فترة هون ويشوفوا الطبيعة هون في لابيافي وببشري في وادي أديشا نهر أديشا وبالليتراتور بالأدب هي بما أنه درست أدب عربي ما كنت بس أرسم كنت كمان من أنا وصغيرة كنت أكتب فهيدا الشيء اللي تبعتها هون بقيت عم بكتب شعر وكل الانستالاسيون بالسايت سبيسيفيك بالطبيعة كنت أكتبهم باللغة العربية كتبتهم بكتير أشياء ببشري كتبتهم بحجارة من الفيروفيا القديمة وهون كتبتهم كمان كتبت بخشب كتير أشياء بمساحات عامة. Et là, on est dans un paysage qui te nourrit, qui te rappelle tes montagnes d'enfance, mais aussi qui t'inspire pour ta création et ta famille au quotidien. Mais depuis peu, tu as fondé une maison pour que les artistes puissent venir eux aussi se ressourcer. C'est à la fois une maison de vie, une maison pour exposer, enfin pour accueillir en résidence, et puis une galerie. Là encore, tu fais du lien, là encore, tu essaies de donner un souffle aux uns et aux autres. Est-ce que tu peux nous en parler? كمان الشيء دائما اللي تبعته من اللي اخذته من بشري ومن ضيافه بشري ولبنان هي انه من فتره قصيره صار عندنا من شي سنه حولت بيت كبير من خلاله بنشوف الجبال والنهر حولته كمان لجاليري وبذات الوقت لاقامه للفنانين وبهيدي الاقامه الفنانين بما انه محل في الواحد يروح يمشي بالطبيعه ويتمتع بالجمال الطبيعه هون وبذات الوقت يعيش مع الاشخاص بقلب البيت هيدي كانت شيء من الاضافه اللي تعلمتها بلبنان. Lorsqu'il y a eu des événements dernièrement à Beyrouth, tu es reparti là-bas tout de suite et ce lien qui est resté vivant fait que tu continues à filmer aussi là-bas, à rencontrer, à témoigner et tu cherches donc à pouvoir témoigner de la puissance du peuple libanais. Comment est-ce que tu fais ce lien entre... Donc là, tu es venu avec un petit livre et... pose-le. Comment est-ce que tu fais ce lien dans ton travail pour pouvoir témoigner de cette volonté de transformation et en quoi l'art peut représenter cette volonté de transformation de la société? بعدنا عن لبنان وبعدنا عن تلانين هم أهلنا اللي قاعدين هونيك والوضع الاقتصادي الإنساني الاجتماعي اللي عايشين فيه فأنا رحت بشباط على لبنان وعشت أيام الثورة اللي كانت بلبنان وكنت عم بتسأل بفيديو وبعدين رح شوف فيكم إياه بالجاليري عن كيف الواحد فيه يكون مع الناس اللي عم بيعيشوه وهو من منطقة جبلية من خلال قاعد بين الثلجات فالثورة أكيد جبتها معي ومش مزبوط إن إحنا قاعدين برا مش حاسين مع الناس وعم نشعر معهم ويمكن عم نتعذب أكتر لأنه شوي بعاد وعم نجرب دايما نعمل أشياء نساعدهم فيهم فالمعرض وقت عملته ب 8 آب كنت جاه هدي قصيدة اسمها
canzone della rivoluzione, chanson della rivoluzione. كنت كتبتها ديجا انه بدي اعملها بيرفورمانس عن الرماد، وقتها صار للاسف الانفجار ببيروت، فكنا كلنا مصدومين عايشين بايطاليا، وهديتها هيدي القصيده، عملت غيرت المعرض، كان اسمه وومن ان ريفولوشن، صار المعرض اسمه وومن ان ريفولوشن ديديكيتد تو ماي بيلافت بيروت، لحبيبتي بيروت. فالاشخاص اللي اجوا على المعرض اكيد كانوا كلهم حاسين معنا، وكان في ارتست ان بارتيكولير اسمها رانا فغالي، كانت هي عملت ماسك اوكي وساعدنا لبنان. فهيدي القصيده هلا اللي كتبتها بفينيز، كنت بمشوار على فينيز، اسمها مهديه خصوصا للي عايشوا اللي صار بأربعة اب، اسمها مقبره الشعب اوكي، وهي مستوحيه من قصيده لنزار قباني اللي كتبها لمرته بلقيس اللي توفت بالحرب الاهليه. فبتقول في بيروت، اخ يا بيروت، لم يعد بامكاني ان اضمد جروحي، انتهت علاقتي واملي بالحياه، قتلوني يا بيروت كبلقيس نزار قباني بدون سبب، حسدوا الحياة فيك، قتلوك، صلبوك، مارسوا أشد أنواع العذاب بمخيلتك، فاجأوا شعبك بمغاورهم السحرية التي احتموا فيها وعمروها بعد 15 سنة من الحرب إلى أحضانه أجمل مجوهرات البشرية. لما يا بيروت حسدوك ودمروك من لم نسميهم ولكن الكل يعرفهم، يدل بإصبعه عليهم، الطبيعة الفاسقة، الطبقة الفاسقة، الكل يكرر نفس الشيء. هيدي وقت صار في المتفجرات ببيروت للأسف، والأشخاص اللي توفوا في مركب الموت وقذف بهم دخان الموت. Merci. Il y a cette art littéraire et puis aussi mise en espace. Tu avais fait venir, tu en as peut-être parlé tout à l'heure, ou je ne sais pas, des artistes ici où vous avez performé avec le Piave. Vous avez performé aussi, tu performes, tu installes des poésies ou des lettres en arabe dans des lieux, soit on le voit de haut, soit c'est dans des endroits un peu toujours symboliques. Et cette mise en œuvre comme ça de la présence à la fois aux éléments et à la poésie, c'est un fil conducteur dans ton travail. Oui. Quels sont les artistes que tu avais invités du Liban qui étaient venus travailler ici en résidence pour Fontan Art? كانوا شباب من بشري، من بيناتهم غلوريا تو، ماريان، جعجع، خليل وغير أشخاص. وبذات الوقت كمان كان في تبادل بين أرتست من إيطاليا، مثل بسمي منهم بيانكو فالينتي، اشتغلوا بمنطقة بشري مع غير أرتست من بيروت. Et maintenant que tu t'es installé dans cette maison près du fleuve, il va y avoir à nouveau des résidences et des travaux comme ça qui vont pouvoir se mettre en place avec Front of Art. أكيد بما أنه افتتحت الجاليري والريزيدنس والمشروع أنه يكفي البيت يستقبل غير أشخاص غير أرتست، خصوصا حتى عم فكر يكونوا كمان من مناطق بحاجة يروحوا الأرتست فيها والكتاب على محل هيك في رواق، ويقعدوا يكون حدا مستقبلهم يقدروا يكتبوا برواق ويتمتعوا بالطبيعة، ويمكن يبعدوا شوي عن كل الكونفليكتس عايشين بلبنان. Et ce travail qui a été aussi votre dernière exposition, Woman in Revolution, c'est une sorte de cri pour dire combien la puissance des artistes et la résilience des Libanais et de tous ceux qui permettent de voir le monde avec un autre regard est entendu. Donc, برأيي حتى لو المنطقة اللي أنا موجودة فيها هي مناطق كتير بريفيريك،
بس هيدي المناطق البريفريك واللي الأشخاص فيها يعني عايشين من الزراعة، برأيي الشخص إذا كان ضلوا عم بيسابر عم بيشتغل بطريقة متتابعة وما بيوقف حتى لو عم بيعيط بأعلى الجبل، أولا وآخرا صوته رح يوسع. Même si la personne il crie sur la montagne avant et avec le temps sa voix elle va arriver. Merci, merci, c'est une très belle merci parole à de vous. Fin. Shukran alek.